اڄ سئیں اساں الحمدللہ پہنچے ہیں اکمل قلندری صاحب کنے، جیڑھے جو رکھ ڈاما دے وچ انہیں دی جا ہے، الحمدللہ پروٹوکول ہے۔ انہیں ساکوں دعوت ݙتی ہے، اے موسیٰ بھائی، محمد علی بھائی، انہیں دے الحمدللہ 1000 سبسکرائبر تھی ڳئن۔ باقی دوست جتنے بھی سݨدے پیو تعاون کریسو۔ اے تہاݙے سامݨے رشید فریدی صاحب، اے تہاکوں اپݨے فن دا مظاہرہ ݙکھیسن۔ اوں توں بعد اساں جیندے دیرے تے آئے ٻیٹھے ہیں ٹائم، اکمل قلندری، رکھ ڈاما۔ اوں توں بعد اے وی تہاکوں موسیقی سݨویسن۔ انشاءاللہ سارے دوستیں کوں مزہ آوسو۔ اساݙے پروگرام اے سݨدے رہ ویسو انشاءاللہ، ساری زندگی دے پروگرام ہن۔ کوئی غلطی کوتاہی تھیوے تاں اوندی معذرت چاہسوں۔ ٹھیک۔ اچھا، بغیر تاخیر کرݨ سے پروگرام شروع کرتے ہیں۔ سرائیکی محفل، سرائیکی چینل، سرائیکی پروگرام، دیسی محفل۔ استاد جی، وہ سامان ہے۔ وہ سنبھال کے نہیں رہا۔ بھائی جان، ٹی پی گولڈ دا سنگر، ٹی پی گولڈ دا سنگر، سرائیکی محفل، دیہاتی ماحول، دیسی ماحول۔ اصل جڑے رہو جی بھائی۔ مہربانی سارے دوست موسیٰ بھائی، سارے دوست محمد علی بھائی، کون دوست؟ اپݨا سارے دوست اکمل قلندری صاحب، گل شیر ڈھولک نواز، چاچے دا ناں کیا؟ مرید حسین۔ مرید حسین صاحب، چاچا ساݙا قلندری سنگر صاحب، انہیں دے والد صاحب ہن۔ مہربانی۔ ساݙے دوست، ایندا ناں کیا ہے سائیں؟ ایندا ناں عبدالرزاق۔ عبدالرزاق صاحب سائیں۔ سب توں پہلے سائیں ساݙے دوستیں دی فرمائش ہے کہ تساں جیڑھا گانا آکھیے ٹی پی گولڈ تے، او سݨویندے ہیں تہاکوں۔ ول اوں توں بعد ول تساں اساں انشاءاللہ کٹھے ہیں۔ کجھ لوک جہان تے ای ہوندن، کہیں نال وفا نہیں کر سڳدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ ݙنگ ݙیندن بھاویں کوئی ہووے، کئی وار خطا نہیں کر سڳدے۔ الویسن نال پلوتیں دے، دل نال دعا نہیں کر سڳدے۔ ماشاءاللہ۔ اسحاق تاݨی قیامت تئیں، او بے دید حیا نہیں کر سڳدے۔ واہ، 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 جیو، جیو رشید فریدی، جیو۔ انہیں دا سئیں ٹی پی گولڈ توں نواں گانا یوٹیوب تے چلدا پئے، جیندا بندہ بندہ یار، او ساݙا یار نہیں۔ تے اڄ ساݙے بھائی جان ہوݨی مہربانی کیتی ہے، محمد علی بھائی، موسیٰ بھائی، انہیں ساکوں ٹائم ݙتے۔ انہیں دے چینل تے گانے کوں سݨسو، شکر گزار ہوسو جناب۔ ہر مہینے۔ کوئی ڳالھ نہ من میݙی سݨ تاں سہی، میکوں جھݨݨ نہ ݙے، میکوں جھݨ تاں سہی۔ میں پھل چݨساں تیݙے ہار کیتے، میکوں یار نہ سݙ، میکوں پݨ تاں سہی۔ نعرۂ حیدری۔ ہووے یار ݙیوے خاری، او ساݙا یار نہیں۔ جیندا بندہ بندہ یار، او ساݙا یار۔ بندہ بندہ یار، او ساݙا یار نہیں۔ ہووے یار ݙیوے خاری، او ساݙا یار نہیں۔ جیندا بندہ بندہ یار، او ساݙا یار نہیں۔ جیندا بندہ بندہ یار، او ساݙا یار نہیں۔ رشید فریدی صاحب دا، ٹی پی گولڈ توں آیا ہویا۔ ایں ٹائم یوٹیوب تے چیک کر سڳدے ہو۔